کے سمݨا تے نماشاں ویلے پاݨی نہ بہاوݨا۔ اے اللہ دی نعمت وچوں اے وݙی چنڳی نعمت ہے۔ اگر تساں لوک روزہ نوے رکھدے، ہک تاں تساں بے بخت وے، اللہ دی ایجھی سوہݨی رحمت توں محروم ہیوے۔ اگر میں وی روزہ رکھاں، میکوں یقین ہے، میکوں وی کجھ نہ تھیسی۔ میکوں نہ بکھ لڳسی، نہ تریہہ لڳسی، نہ کجھ۔ ایجھے موسم تے روزیاں دا آوݨا، جیں موسم دا ماہ رمضان روزے رکھݨ دا اللہ پاک دی رحمت ہے۔ ہک ڳالھ آکھی وے، میݙا پیغام ہے، تساں جیڑھا بہانہ بݨیندے وے، اساں بیمار ہیں، روزہ نہیں رکھ سڳدے۔ اگر حکومت اعلان کر ݙیوے، بھئی جئیں روزہ رکھا، ہر روزے دے بدلے 1000 روپے ݙیسوں۔ سڄا ڄما ٻال روزہ رکھی پیا ہوسی، تساں اوکوں رکھویسو۔ دنیا دے پچھوں اتنا بے ہوش وے، کجھ دین والے پاسے ہی ونڄو۔ میݙے کوئی ایہو مخالف ہوسن، جیڑھے ڳالھیں کریسن، ہاں ہاں، توں ساکوں دین ݙسݨ والا ہیں۔ میں تاں دین نہ ہاں، تے میں آہدا پیاں بھئی، تساں روزہ رکھا کرو۔ تہاکوں منت کریندا پیاں۔ تہاݙا میݙے اتے وݙا احسان ہوسی۔ وسدے رہو، آباد رہو، وسرت نہ یاد رہو۔ والسلام۔